السلام عليكم ومرحبا بكم عند الشي موبيلي. اليوم من ولايه وهران وبالضبط من حي بير الجير وفي اقامه مغلقه ومحروسه جبنا لكم ان ابارتمون تيب اف 4 بمساحه 149 متر مربع افيك دو فاسات. ا لونتري سور لا غوش نلقاو ان غران صالون تري سباسيو لي عنده اون فيو ديجاجي. جوست ان فاس نلقاو سانيتير. انسويت نلقاو لا كويزين لي جايه سيمي ايكيبي افيك ان بالكون. Après, il y a un sado qui fait une cabine de douche italienne avec un deuxième sanitaire. On passe la suite parentale qui fait un dressing et un balcon. Nous allons voir le couloir où il y a la deuxième pièce qui fait un dressing aussi. Et à la fin, nous avons la troisième pièce qui a un balcon. L'appartement تاعنا متوفر فيها climatiseur central et chauffage central où فيها une place de parking وقريبا مع les commodités nécessaires. معروضة للإيجار بسعر 10 ملايين في الشهر مع تسبيق سنة. لمزيد من المعلومات يوجد الاتصال على أرقامنا التالية أو التقرب من مكتبنا العقاري الموجود بشارع لفاليز ومرحبا بكم.